پر پوء تون منهنجو مڙس نه آهين، پوء تون منهنجو پٽ آهين، تو ڏانهن اکيون کڻي ڏسان ته ڄڻ تون منهنجو مڙس نه آهين، تون منهنجو پٽ آهين. اهي آهن بهادري جا معيار. هاڻي اهي معيار، انهن معيارن تي جيڪو بيهندو، اهو انقلاب به آڻيندو، اهو جيڪو آهي سو فتح به حاصل ڪندو ۽ جيڪڏهن اهو مري به ويو هليو ته به ان جي قوم جيڪا آهي سا اها وري به جيڪو آهي سو لڏي لمي وري به ڪٿان نه ڪٿان جيڪو آهي سو وري چڙهي ويندي هلي. اڄوڪي پنهنجي سبق جو عنوان آهي سورهيائي جو بيان. شعور جو سفر جاري آهي. ڪبير صاحب ۽ لطيف سائين جي ڪلاس ۾ توهان سڀني کي ڀليڪار. انقلاب ڇا ٿيندو آهي ۽ يعني انقلاب جڏهن ايندو آهي ته انقلاب بهادر ماڻهو آڻيندا آهن، سورهيا ماڻهو آڻيندا آهن. ۽ سورهيه جي صفت سورهيائي، بهادري ۽ سورهيائي جيڪا آهي ان جو معيار جيڪو آهي سو ان جو ڇا آهي ان جو وري ڪبير صاحب کان پڇون ٿا ان کان پوء لطيف سائين کان پڇنداسين ته سورهيائي جو معيار هنن وٽ ڇا آهي. هڪڙا ماڻهو ته رڳو رڳو ڏنڊا ئي هوندا آهن، رڳو پيا وڙهندا آهن. ان کي عقل هوندو ڪونهي، ڪو هوندو آهي ته به گهٽ هوندو آهي. ٻيا ماڻهو اهڙا هوندا آهن جن کي عقل ته تمام گهڻو هوندو آهي پر وڙهڻ جي انهن کي خبر ئي ڪونه هوندي آهي. پوء ڪنهن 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 ماڻهو ۾ سڀ خوبيون ٿينديون آهن ۽ سڀني ماڻهن ۾ اهي خوبيون پوء جنگن ۾ ٿيندو آهي يا جيڪي فوجون جيڪي ٿينديون آهن ۽ ان ۾ ڪي ماڻهو ڏاها هوندا آهن ڪي ماڻهو جيڪو آهي سو وري بهادر هوندا آهن ڪي ويڙهو ماڻهو هوندا آهن. لطيف سائين کان اڳ ۾ پاڻ جيڪو آهي سو ڪبير صاحب، ڇو ته ڪبير صاحب لطيف سائين کان تمام گهڻو اڳي جو آهي، سو سال کان ته مٿي آهي ۽ ان وقت جيڪي هن معيار ٺاهيا آهن ان کان پوء ڏسو ته لطيف سائين انهن معيارن کي ڪيئن ٿو جيڪو آهي سو کڻي اچي جيڪو آهي سو پنهنجي ٻولي ۾، ڇو ته ان زماني ۾ به جيڪو آهي سو اهي ئي جنگيون هيون، فتحون هيون، بس رڳو ڪاهون هيون، هڪ ٻئي کي مارڻو، هڪ ٻئي کي فتح ڪرڻو، هڪ ٻئي جون جيڪو آهي سو ملڪيتون لٽڻيون، عزتون لٽڻيون، تخت تاج تاراج ڪرڻا ته لازمي آهي ته ان زماني ۾ هي ماڻهو رڳو ڪو ويهي راسوڙا ته ڪونه ڳائيندا نه ڪو پيار جون ڳالهيون ڪندا. جنگ جو ميدان هوندو، جنگ ۽ جهيڙو هوندو ته لازمي آهي ته هي ماڻهو اڙيء جو ڳالهه شاعري ڪندا آهيون ماڻهو ڇو ته شاعري ته ان حالتن مان ڦٽي ٿي. اهو جيڪو زمان ۽ مڪان جون جهڙيون جهڙيون حالتون هونديون ۽ جهڙو ماحول هوندو اوڙو جيڪو آهي اثر قبول ڪري ٿو شاعر ۽ جيڪو ليکڪ ۽ اديب آهي. ڪبير صاحب سورهيائي جو معيار ٿو ٺاهي. معنيٰ اڄوڪي پنهنجي سبق جو عنوان آهي سورهيائي جو معيار. سورهيائي جو معيار ڇا آهي؟ ڪبير صاحب چيو ته سورهيه سوئي سرائي. جنهن ڪنهن کي توهان ساراهيو ويٺا، سڀ سڀ ته سورهيه ڪونه هوندا. معنيٰ سورهيه جو پهرين معيار ٺاهيو، سورهيه سو سرائي لڙي ڌڻي ڪي هيت. معنيٰ هو پنهنجي ذاتي مفاد لاء جيڪو آهي سو نه وڙهي، هو ڌڻي جي لاء وڙهي، هو قوم جي لاء وڙهي، وطن لاء وڙهي، هو اجتماعي جيڪي مفاد، اجتماعي جيڪي مقصد آهن انهن جي لاء وڙهي. هڪڙا ماڻهو آهن جيڪي صرف پنهنجي ذاتي مفادن خاطر وڙهن ٿا. اها ڪا ايڏي ڪا وڏي ڳالهه ڪونهي ڪا. پنهنجي ذاتي مفاد خاطر ته جيڪو آهي سو ٻلي به وڙهي پوندي، ٻڪري به وڙهي پوندي، ڪتي به وڙهي پوندي، ڇو ته ان کي نقصان ٿيندو. پر ٻين جي لاء وڙهڻ، ڇو ته وڙهبو ان لاء آهي ته جيئن بچائي وجهجي پنهنجو پاڻ کي. هڪڙي ماڻهو حملي آور ٿيو آهي ۽ ٻيو ماڻهو آهي جيڪو آهي سو ان سان وڙهي ان لاء ٿو ٻانهون خبر آهي ٻانهون ٻڌندس ته جيڪو آهي سو هي چڙهي آيو آهي مون تي. پوء اهو ٻانهون ٻڌڻ وارو وقت جڏهن هليو ٿو وڃي ته پوء ماڻهو هٿين هٿين پئجي ٿو وڃي. تنهن ڪري ڪبير صاحب چيو ته سورهيه سو سرائي، جو لڙي ڌڻي ڪي هيت، چي پرزا پرزا هوئي رهي. جيڪڏهن ميدان تي اچي وڃي ته هو پرزا پرزا ٿي وڃي، ٽڪر ٽڪر ٿي وڃي، تنهن ان پر تبون نه ڇاڻي کيت. کيت جيڪو آهي سو جنگ جو ميدان نه ڇڏي. معنيٰ موٽڻ ڄڻي ميهڻو، معنيٰ ان جو موٽڻ ان جي لاء ميهڻو هجي، ڇو ته ائين سمجهي ته هو آيو آهي، ان لاء آيو آهي ته يا ته ان کي دشمن کي ماري ماري ڀڄائڻو آهي. يا ته جيڪو آهي سو مرڻو آهي واپس ڪونهي ورڻو. معنيٰ اهو هڪڙو هڪڙو معيار آهي، عجيب قسم جو انهن ماڻهن جو معيار آهي. نه ته ماڻهو چوندا آهن بابا هاڻي بچڻ جي لاء به ماڻهن کي جيڪو آهي سو ٻانهون ٻڌڻ کپن، جيڪو آهي سو ڀڄڻ به ڀڄڻ به ماڻهن کي کپي. ڪو هڪڙي ڏينهن جي ڳالهه ته ڪونهي ڪا. جيڪڏهن هڪڙو ماڻهو دشمن اچي ۽ اسين ڀڄي وڃون هليا وري جتي وڃي ويهون وري اتي دشمن اچي وري اتان ڀڄي وڃون. ڀئي ائين ماڻهو ڀڄندو ڀڄندو هڪڙي ڏينهن ختم ٿي ويندو هليو. جيڪڏهن ختم ئي ٿيڻو آهي ته پوء ماڻهو مڙس ماڻهو ٿي ميدان تي مهاڏو اٽڪائي مقابلو ڪري وڙهي ۽ ان کان پوء جيڪڏهن بچي ويو ته زندگي اٿس جيڪڏهن مري ويو ته هونئن ئي نالو ته ان جو ڳائبو پيو ان جو. معنيٰ سورهيه ساراهه جي لائق اهو آهي جيڪو حق جي راهه ۾ لڙي ۽ قربان ٿي وڃي. جي چوندا ڀائي اسين جيڪو آهي سو خدا ڪارڻ ٿا وڙهون. خدا ڪارڻ وڙهبو آهي معنيٰ ٻين لاء وڙهبو آهي، قوم لاء وڙهبو آهي، ماڻهن لاء وڙهبو آهي ۽ ان ئي ان ئي بهادر ۽ بانڪي جي واکاڻ ٿيندي. جيڪو وڙهندي وڙهندي ميدان ۾ ڳڀا ڳڀا ٿي وڃي پر ميدان نه ڇڏي. هاڻي ان کي سنڌي ۾ جيڪو آهي سو پاڻ ترجمو هيئن ڪيو آهي ته سچ جي ڪارڻ ساهه، سچ جي ڪارڻ ساهه جيڪو ڏئي ڏيهه. سچ جي ڪارڻ ساهه جيڪو ڏيئي ڏيهه ۾ وڙهندي وڃي وار جي، وڙهندي وڃي وار جي، وڍي ورندي واهه چي تنهن سورهيه جي ساراهه. چي تنهن سورهيه جي ساراهه سونهين ٿي سڀن کي. چي ان سورهيائي ان کي هر ڪو ان کي ڳائيندو ان کي ان کي جيڪي گهر جا جيڪي ڌڻي آهن اهي به ان کي ڳائيندا اهي به جيڪو آهي ان جي جيڪا جوء آهي جيڪا ان جي جيڪا زال آهي اها به جيڪو آهي مڙس جي تعريف ڪندي ته منهنجو مڙس ڀڳو ڪونه منهنجو مڙس جيڪو آهي سو بهادر ٿي جيڪو آهي سو ميدان ۾ وڙهيو هاڻي ڏسو لطيف سائين جيڪو آهي اهو ڪيئن جو گاسو هڪڙو معيار ٿو ٺاهي سورهيه ۽ بهادر ماڻهو جو. هڪڙي عورت هئي ان کي چيو تنهنجو مڙس ڀڄي ويو. تنهنجو مڙس ميدان ڇڏيو. ڪبير چيو ته ميدان ڇڏڻو ڪونهي ڪو. هو ڀلي ڳڀا ڳڀا ٿي وڃي ٽڪر ٽڪر ٿي وڃي ڇو جو ويو ئي قربان ٿيڻ ته ويو آهي. تنهن جي ڪري اها هڪڙي خوبصورت هڪڙي ڄڻ ته هڪڙو ڪهاڻي لطيف سائين ٻڌائي ٿو ته ان مائي کي جنهن چيو ته تنهنجو جيڪو مڙس آهي اهو ڀڄي ويو آهي. چيم اهو منهنجو مڙس ئي ڪونه هوندو. ڀڳو آئون نه چوان، ماريو تان رسان. جيڪڏهن چئو ٿا ته مارجي ويو ته اها ڳالهه آئون مڃان ٿي ڀڳو ڪونه هوندو. ڀڳو آئون نه چوان، ماريو تان وسان، چي ڪانڌ منهن ۾ ڌڪڙا. چي ڪانڌ منهن ۾ ڌڪڙا، سيڪيندي سونهان. چي تپڻ لڄ ماران، جي هونس پٺ ۾. چي جيڪڏهن ڀڄي آيو، پٺي ۾ ڌڪ هوندس ته پوء آئون ڪهڙو ان کي جيڪو آهي سو ويهي جيڪو آهي سو ان کي پاهه رکندس، ڪهڙو ويهي آئون ان کي سوڪيندس، ان کان سٺو آئون ٻڏي وڃي مران ان کان. اهڙي ڀاري مڙس کان ته جيڪو آهي سو آئون ائين جيڪو آهي سو چڱي آهيان. هاڻي اها ڳالهه خليفو صاحب ڪيئن ٿو ڪري؟ خليفي صاحب به هڪڙي ڳالهه ٻڌائي ٿو، هڪڙي مائي مڙس زال مڙس پاڻ ۾ آهن، هاڻي اهو مائي جيڪو آهي سو مڙس سان مخاطب آهي، زال پنهنجي جيڪو آهي سو مڙس سان، اهو مڙس کي چوي ٿي جي ڀڄي آئين ڀڄڻا ته آئون تنهنجي ڀيڻ، جي ڀڄي آئين ڀڄڻا ته آئون تنهنجي ڀيڻ، نٿ تنهنجي نڪ ۾ وجهان ڏيئي ويڻ. توڏي کڻان نيڻ ته ڪر پسان پٽ کي. ان کان وڌيڪ جيڪو آهي سو ٻي ڪهڙي گار وجهبي، ٻي ڪهڙي جيڪو آهي سو ميار ڏبي مڙس کي، ٻيو ان کان وڌيڪ ٻيو ڪهڙو ته معنيٰ جيڪڏهن تون واپس موٽي آئين ته آئون معنيٰ هي جيڪا نٿ جيڪا پنهنجي لاهي ته اها تنهنجي نڪ ۾ وجهنديسانء. توڏي کڻان نيڻ ته ڪر پسان پٽ کي. معنيٰ پوء تون منهنجو مڙس نه آهين، پوء تون منهنجو پٽ آهين، تو ڏانهن اکيون کڻي ڏسان ته ڄڻ تون منهنجو مڙس ناهين تون منهنجو پٽ آهين. اهي آهن بهادري جا معيار. هاڻي اهي معيار انهن معيارن تي جيڪو بيهندو اهو انقلاب به آڻيندو، اهو جيڪو آهي سو فتح به حاصل ڪندو ۽ جيڪڏهن اهو مري به ويو هليو ته به ان جي قوم جيڪا آهي سا اها وري به جيڪو آهي سو لڏي لمي وري به ڪٿان نه ڪٿان جيڪو آهي سو وري چڙهي ويندي هلي. ته اصل ڳالهه آهي ته اهي جيڪي معيار هنن ماڻهن جا آهن انهن معيارن تي جيستائين اسين نٿا لهون تيستائين انقلاب جون آزادي جون آهن، قومن جون ۽ سياست جون اهي ڳالهيون اجايون آهن. تنهن جي ڪري جيڪڏهن واقعي اسان کي انقلاب آڻڻو آهي، اسان کي آزاد ٿيڻو آهي، اسان کي اسان کي ۽ هنن ظالمن منجهان جند ڇڏائڻي آهي هنن منجهان ته پوء اسان کي اهي هنن ماڻهن جا معيار اسان کي ٺاهڻا پوندا. مهربانيون. اڄوڪو سبق پورو ٿيو. ڇو ته هن تي ڳالهائجي ته هنن تي ڪلاڪن جا ڪلاڪ ڳالهائي سگهجي ٿو پر هي پاڻ پڙهون ٿا ۽ پڙهايون ٿا. پر هي ننڍڙا ننڍڙا جيڪي سبق آهن انهن تي توهان غور فڪر ڪريو انهن تي انهن تي سوچو انهن تي ته هي معيار ڪهڙا آهن ڇا واقعي اڄ جي دور ۾ اهڙا ڪي ماڻهو آهن جيڪي انهن معيارن تي لهن جيڪي انهن معيارن تي نه لهندا ته پوء ڪنڌ هيٺ ڪري ڀلي ويٺا هجن ڀلي چٺ ۾ ويٺا کائن جيڪڏهن چٺ ۾ کائڻ کان بچڻو آهي جيڪڏهن دشمن جي ڇهاني ڀرڻ کان جيڪڏهن بچڻو آهي ته پوء مڙس ماڻهو ٿيڻو پوندو، سگهارو ٿيڻو پوندو ۽ هي معيار ٺاهڻا پوندا جيڪي ڪبير صاحب ٺاهيا آهن، جيڪي لطيف سائين ٺاهيا آهن ۽ جيڪي خليفي نبي بخش ٺاهيا آهن. مهربانيون اڄوڪو سبق پورو ٿيو ۽ توهان جي مهرباني جو توهان روزاني لطيف سائين جي هن مجلس ۾ اچو ٿا ۽ هي ڳالهيون ٻڌو ٿا. اهي ڳالهيون جيڪي توهان کي سٺيون لڳن ته ٻين يارن کي به ڏس ڏيو ته ڀاء اچو هن اسڪول ۾ اچو هي ڪبير ۽ لطيف سائين جو هي شعور جو سفر آهي ان ۾ اچو ته سٺيون ڳالهيون ٻڌو جيئن جيڪو آهي اسان به جيڪو آهي ان بهادري جي ان معيارن تي لهون وري سڀاڻي به جيڪو آهي سجاڳي اچجو ته جيئن هي وري جيڪو شعور جو سفر آهي ان کي پاڻ جاري رکي سگهون مهرباني توهان جي.